کلات ءَ catch premiere league be area cricket tournament ءِ اولی سیشن ءِ تیاری گڈی سیمسراں سراں۔ اے بابت ءَ پاکستان کرکٹ بورڈ ءِ گورننگ باڈی ءِ باسک شاہ دوست دشتی ءِ سروکی ءَ catch premiere league cricket tournament ءِ بہر زوروکیں کلبانی کپتاناں ڈپٹی کمشنر کیچ میجر محمد الیاس قبضی ءَ گوں گند ءُ نند کتہ۔ اے ساعت ءَ اسپورٹ آفیسر غفار یوسف ءُ پی ڈی ایم اے مکران ءِ ڈپٹی ڈائریکٹر ملک ریحان دشتی ہم ساڑی بوتگاں۔ ڈپٹی کمشنر کیچ الیاس قبضی ءَ premiere league cricket tournament ءِ بہر زوروکیں کپتان وردی داتگاں ءُ وردیانی سرا کلب ءِ نام نبشتہ بوتہ۔ ڈپٹی کمشنر ءَ گوشتہ کہ لیب ءُ گوازی پہ انسان ءَ المی ایں ءُ ما جہد کناں کہ ٹورنامنٹ گیش ءَ چہ گیش ایر کنگ بہ بیت تاکہ ورنا گوں لیب ءُ گوازیاں دلگوش بہ باں۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔